ایک بڑا پٹھان تھا، وہ بڑا ارب پتی، کھرب پتی۔ لے گئے مجھے پجارو گاڑی میں۔ ویسے تو ہم کو پجارے نہیں، گدھا گاڑی میں بھی چھوڑتے نہیں۔ اسپیشل پٹھان کی گاڑی آ گئی، انہوں نے مجھے بٹھا دیا۔ چلو ابا جی کی حالت آئی سی یو کے اندر داخل ہے، یاسین پڑھو۔ باقی مولوی کو تو ہمارے بلوچ چھوڑتے نہیں ہیں۔ اگر مولوی سائیکل غریب چلاتا ہے، کہتے، مردم کجا تک، آسمان تک شتا، یہ ملا ہمیں سائیکل سرا۔ ایشن اڑے کلام جان، مردم کجا رستگ اڑے؟ یہ بدبخت اڑے سائیکل چلائینگا۔ اور اگر مولوی 4x4 گاڑی میں، ڈبل ڈور میں بیٹھتا ہے، اڑے یہ درویشی پیسہ، حرامی پیسہ، میں پنڈوں کے پیسہ ہیں، چند۔ اڑے ملا مزنے حرامی ہے، چندہ کتا اڑے مزنے، اڑے مزنے چندہ کتا ڈبل ڈور بچارے، ایشی اڑے کر و فرا، ایشی نخرانے شما بچارے چونے۔ مولوی اگر گاڑی میں بیٹھا ہے تب بھی مصیبت، اور اگر سائیکل پہ بیٹھے تو مردم کجا شتگ؟ مردم ماہا رستگ، ماہ سر آسمان تک رستگ۔